گوشتیت، چوش نیست کہ گوں شما فراڈ بوگا ایں؟ ناشناسیں یا کہ دھوکہ بازیں مردمے روان داتگیں لنکے کلک کنگا شما بینک اکاؤنٹس، سوشل میڈیا و پرسنل ڈیٹا دزی بوت کننت۔ سر، من چہ بینکا ہاں گپا ہاں، مہربانی بکن وتی OTP ء شیئر بکن تانکہ شما اکاؤنٹ ویریفائی بہ بیت۔ یاد بدارت، PTA یا بینک ہچبر کال، ای میل یا میسج ء وسیلہ ء OTP، پاسورڈ یا کہ شمئے ذاتی و مالی معلومداریاں طلب نہ کنت۔ مشکوکیں مردماں SMS، ای میل یا کال ء سرا وتی معلومداریاں شیئر مہ کنت۔ ہما دمانا فراڈ نمبر ء بارا وتی متعلقہ سروس پرووائیڈر یا PTA ء حال بدیت۔ National cyber crime investigation agency ء ہیلپ لائن 1799 و مالی یا موبائل بینکنگ فراڈ ء رپورٹ ء واستہ اسٹیٹ بینک آف پاکستان ء ہیلپ لائن 021111727273 ء سرا رابطہ بکنت۔ ہوشیار بہ بیت، محفوظ بہ بیت۔ پہ گیشیں معلومداری ء واستہ وزٹ بکنت pta.gov.pk یا ٹول فری نمبر 0800 55055 ء سرا رابطہ بکنت۔ پاکستان ٹیلی کمیونیکیشن اتھارٹی۔